اڙي هي منهنجو منهن آ يا گند اڇلڻ وارو دٻو ها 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 حاجي اهو پنج سير دٻي جهڙو ٻوٿ کڻي ٿو گهمندو وتي، اڃا به چئين ٿو ته منهنجو ته ٻوٿ دٻي جهڙو ناهي. اڙي توهان منهنجي هن منهن کي گند واري دٻي سان ٿا ملايو، اها هاڻ دٻي جي بيستي آ. مان اڳ ئي جذباتي لڳو پيو آهيان، وڌيڪ مون کي جذباتي نه ڪيو. حاجي ڳالهائي ڇا ٿو، سمجهين ڪجهه؟ حاجي لڪڻ مون نه سمجهيو. مون کي لڳي ٿو تنهنجي هن شيطاني کوپڙيء ۾ ضرور ڪا گڙٻڙ آهي. کولي ٻڌاء مون کي. اڙي مان انهي نورل ۽ ڀورل جي برباديء جي پٺيان برباديء جي مان هن جي جسم تي اهي ڪائنچون نه ٿو ڏسڻ چاهيان. اڙي بابا جيڪڏهن ڪائنچون لهي وين ته گوڏ ۽ گنجيء ۾ بيٺا ڪم ڪندا. اڙي مان انهن گنجين گوڏن سان پلاند ڪونه ڪندس پٽ، مان هنن سان پرسنل پلاند ڪندس، پرسنل پلاند. خبر اٿو ڇا ٿيو هو مون سان، ڪهڙي ويڌن ٿي مون سان. پٽ مان ڪڇو پائي ائين گهٽين ۾ ڌوڌڙ ۾ ڦٿڪندو پيو اٿان ۽ بچڪن وانگر ٽپ ڏيندو پيو اٿان. تيئن ئي مان انهيء نورل ۽ ڀورل کي ڪڇا پارائي ۽ گپ ۾ ليٿڙائي ليٿڙائي ماري گهٽين ۾ گهمائيندوسان. ماڻهو پوء چوندن گهوڙي! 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 ان ۾ خرچ ايندئي حاجي، خرچ! بلڪل مان خرچ ڪندس. مان ميرل ۽ صابوء کي انهيء ڪم جي لاء پويان لائي ڇڏيو آهي، ڇو ته هو گهٽين جا گنڊا آهن، گنڊا. هو پئسا وٺي پيء جو به پٽڪو لاهيندي دير ئي ناهن ڪندا. حاجي، حاجي، ڪم ڪهڙو آهي، ٻڌاء ته سهي. انهيء نورل ۽ گل جي ضمير تي قبضو ڪرڻ ٿو چاهيان ۽ مڙئي معتبر ٿيڻ ٿو چاهيان. نورل ۽ ڀورل جي ڳوٺ ۾ جيڪا توکي ويڌن آهي، اها برداشت نه ٿي ٿئي نه؟ ها، مان انهيء نورل ۽ ڀورل کي بيستو ڏسڻ ٿو چاهيان. جيئن هن مهل تون آهين. ها پٽ هاڻي توهان ٻئي ڄڻا تياري ڪيو. باقي جيڪو اهو سپاهي سروٽو آهي نه سروٽو ابتي سبتي کيسي ڪٽڻ جي ڪري بشينن جي پويان لڳو پيو آهي. توهان جيڪي ابتي سبتي جا کيسا ڪٽيا نه انهي ۾ جيڪا قينچي ۽ خالي جيڪي کيسا جيڪي ڦٽا ڪنهن مهل ڪاٿي اڇلايو اها قينچي ۽ اهي خالي کيسا هٿ ڪيو اهي واردات ۾ جيڪي ڪمايون شيون اهي هٿ ڪيو. پٽ جيڪڏهن اهي واردات واريون شيون پوليس کي هٿ آيون نه. الو جلدي ڪر ته هلي واردات واريون شيون ڳوليون. جلدي جلدي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.